من وحید۔ یک نمدی یے پہ مہراللہ۔ نبشتہ کار سکی ساوڑ بلوچ۔ دروت منی ارواہ ءِ چراگ۔ مدام وشیانی منگیر ءَ بات ئے ءُ کدی سکی ءُ دلرنجی مگندات ئے۔ آمین۔ انچش بات۔ وہد بیگہ ءِ 5۔ 12 ساچان 2019، عید ءِ روچ۔ امیت انت تو اے عید ءِ وشیں روچ ءَ وش ءُ سلامت ئے ءُ وتی میتگ ءِ ہمسریں کاڈانی ہمراہی ءَ کندگ ءُ مسکرائی کنگ ءَ ئے۔ ءُ منی دعا انت تو مدام کندگ ءُ مسکرائیانی باہوٹ بات ئے ءُ تئی سرا کدی گرمیں گواتے مہ کشات۔ چونہا منی انچکیں بستارے نہ ئے کہ من پہ ترا نمدی روان بکناں، بلے چے بکناں منی ارواہ؟ من دل ءِ کلونجاں چہ نادسترس آں کہ نمدی نبشتہ بکناں دانکہ اے دل ءِ درد کمو سبکتر بہ بنت۔ من زاناں تئی کرا منی جند ءَ را بستار ہست، نا کہ اے کاگد ءَ را کہ دل ءِ درد نبشتہ کرتگ انت ءُ پہ ترا دیم داتگ کہ باریں اے دل کجام عذابانی دیمپان انت۔ چو ہوں من زاناں، وہدے کہ منی نمدی ترا سر بیت، تو یکبرے نہ وانگی، بلے چو ہوں من دلجم آں، تو پدا الم اے نمدی ءَ وان ئے، پرچا کہ 3 سال ءَ پد من اے نمدی پہ ترا نبشتہ کنگ ءَ آں۔ پہ نمدی ءِ وانگ ءَ منی مہراں لاچار نہ بئے، پمیشکا تو وانگی کہ باریں ساوڑ وتی ہوش ءُ سار ءَ شتگ یا ناں۔ یا ساوڑ نشہ ءُ آدگہ سلکاریانی آماچ انت یا ناں؟ یا ساوڑ دمک ءُ درانی باہوٹ انت یا ناں؟ وہدے کہ تو اے نمدی ءَ وان ئے، من زاناں تو یکبرے دل ءِ سیرا کندے ءُ پدا بے توار بئے ءُ ہما گوست ءِ یاتاں روئے کہ من ءُ تو 4 سال مہر ءِ دیار ءَ لیب کرت ءُ باگیں بہشت ءِ باہوٹ بوتگیں۔ من زاناں تو ہما دنیا ءَ الم یکبرے روئے ءُ پدا بے تواری ءَ وتی چماں بند کن ئے ءُ پدا چمانی پچ کنگ ءَ ہوار تئی چمانی ارس تئی انارکانی سرا لیب کنان ءُ تئی جیگ ءِ باہوٹ بنت۔ من اے ہوں زاناں تو وتی دنیا ءَ وش ئے ءُ مدام گوں میتگ ءِ کاڈاں وتی واستار ءِ باروا گپ ءُ تران کن ئے کہ منی واستار مہروانے، بلے الم تئی دزگوہار زرجان یکبرے چوش ہوں گوشیت، بلے تئی واستار ساوڑ ءِ مٹ نہ بیت۔ گڑا تو آئی ءَ را سرجاہے جن ئے ءُ پاد کائے کہ من ساوڑ ءَ نزاناں کئے انت ءُ پدا تو وتی لوگ ءَ رہادگ بئے۔ ہیر، گپ باز انت، من کجام گپ ءُ کلونجانی باروا گپ بکناں؟ بیا مروچی اے وشیں روچ ءَ، بزاں عید ءِ روچ ءِ کسہاں کناں کہ اے عید من چون گوازینتگ۔ زانئے، اے عید ءَ نہ من پہ وت گد گپتگ ءُ نہ پازوارے، نہ واجہ ہدا ءِ درگاہ ءَ سر پہ عبادت ءَ چیر داتگ۔ سہب ءَ مھلہ پاد اتکاں ءُ جانے ششت، چاہے وارت ءُ یک لبزانکی دیوانے ءَ عید مراد باتی ءِ جارے شنگ کت۔ وتی موبائل ءِ اسٹیٹس ہوں ہمے جار ایر کت ءُ یکبرے پدا نپاد ءِ باہوٹ بوتاں۔ وہدے سما کرت داں نیمروچ ءِ 1:30 انت ءُ ملا بانگا انت، گڑا من چماناں ترمپے آپ جت ءُ دیم پہ ریمبو ہوٹل ءَ چاہ ءُ روگنی نانے ءِ ورگ ءَ شتاں۔ ریمبو ہوٹل ءَ وشیں چاہ ءُ روگنی نانے وارت ءُ پدا وتی ہوٹل ءَ اتکاں۔ سوتے چالو کرت، داں نیم ساہت دل ءِ سیرا ناچ کرت۔ بوت کنت ناچ کنگ گناہے، بلے کمو دل ءِ کلونج کم بنت ءُ آدینک ءِ دیما اوشتاتاں کہ باریں آدینک چے گپ کنت۔ بلے آدینک ءَ دگہ ہچ نہ گوشت، بس ہمے گوشتی پارس ءِ گوارگ ءَ ہچ نہ رسیت۔ وہدے من اے گپ اشکرت، گڑا من دیم پہ ہما کمبل ءَ شتاں کہ 2 ماہ ءَ پیسر من دست ءِ وت آئی ءِ تہا وتی سنگت کتاب بندیگ کرتگ اتنت۔ کمبل انچش کپتگ ات، بلے کتاب بیگواہ اتاں۔ ہمے وہد ءَ چمانی ارس یلہ بوتاں کہ من پرچا وتی سنگت راہ ءِ نیم ءَ دروتاں۔ ہیر، من وتی ارس پاک کرت ءُ قلم چست کرت ءُ کاپی ءِ تاکانی باہوٹ کرت کہ پہ ترا نمدی یے نبشتہ بکناں کہ تئی درد ءُ جتائی ءَ نہ من وتی بستار ءَ زاناں ءُ نہ کتابانی۔ بس روچ پہ روچ گنوکی ءِ نیمگ ءَ رہادگ آں۔ اے وڑا گنداں یکبرے پدا ما گنوکانی نادراہجاہ ءَ باہوٹ باں۔ من زاناں ترا پہ من اینچو ارمان ہوں نہ بیت، بلے اے نمدی ءِ نبشتہ کنگ ءَ دل کمو سبکتر بیت ءُ دگہ گپے تئی گوشگ ءَ من بیہال آں۔ آ گپ چو اے وڑا انت کہ یک روچے منا زرجان ءَ ہال کرت کہ مہراللہ وتی وانگ یل کرتگ ءُ بس گسا نشتگ، نہ گپی انت ءُ نہ وانگی انت۔ ماسا ءَ باز منت کرتگ کہ وتی وانگ ءَ سرجم بکن، بلے تئی گپ ہمے بوتگ کہ من اگاں بواناں گڑا وانگ ءَ چے بکناں؟ من زاناں کہ تئی کرا منی اینچکیں بستارے نیست کہ من ترا سوجے بدیاں۔ ہیر، لاچاراں، بلے من گوشاں تو الم وتی وانگا بندات بکن و یک شریں زندے بگوازین۔ بلے کدی اے اوستا مدار کہ تئی تریاکی ئیں واستار آروسا پد ترا بادشاہی ءِ تہتا نادینیت۔ گپ سک باز انت، بلے ترا من ہمے گپا گوشاں، بے ترا منی زند ناسرجم انت و پہ تئی ودارا رہسراں چراگ روک کرتگ و ہمے امیتا زندگاں کہ تو الم یک برے واتر کنے، اے تہاریں شپا رژنا کنے، اے ناسرجمیں زندا سرجم کنے۔ امیت انت تو منی نمدی ءِ وانگا پد الم پسہا روان دئے۔ سلامت باتے۔ تئی تنگیں سنگت سخی ساوڑ بلوچ۔